everything about you. Everything about you. Bonsoir, on vous souhaite bienvenue chez Morini pour l'ouverture. C'est un endroit familial, nouvelle ouverture de Morini. Alors c'est un endroit pour la famille, pour les enfants. Donc on a une variété au niveau spécialité italienne pour la carte. On sert tout ce qui est petit déjeuner, déjeuner et dîner. Alors on est prêt à vous accueillir. Alors on est très content et très fier pour ce jour-là. On souhaite vraiment être à la hauteur de vos attentes. Merci beaucoup et on remercie surtout tous les habitants de Jadida. Salam alaikum. اليوم تنحضروا في افتتاح ديال مطعم موريني. قدينا نهار زوين صراحه. مطعم عنده واحد الموقع رائع جا قبلت البحر وهو متنفس سكان جديده. وكنتمناو من هنا القدام يكونوا بزاف ديال هاد المشاريع بحال هادو في صالح السكان باش يلقاو فين يخرجوا الوليدات وكل شيء. وصراحه عجبنا الحال, كاينه اون بيل امبيونس فاميليال, برودوي زوين, ستاف زوين, تبارك الله عليهم. كنتمنوا النجاح والاستمراريه سورتو. بسم الله الرحمن الرحيم. بهذه المناسبه ديال افتتاح ديال المقهى ديال موريني كنبغي نتقدم بالشكر للناس المسؤولين على هذا المقهى. صراحه كان واحد الافتتاح في المستوى, مقهى رائع جدا والناس اللي حضروا لها ناس في المستوى. كنتمنى ان هذا القهوه تكون فيها الخير ان شاء الله على الناس ديالها وتحقق واحد الشهره واحد الازدهار ان شاء الله.